السلام علیکم دوستا. امیدوارم که تمام شم جور تیار باشین انشالله یک روز خوب را آغاز کرده باشین. ما کی ریزه بودم شاید کلاس 6 میخواندم، صنف ششم. سالهای 1971 که میلادی بود که بلوچستان یونیورسیتی جوړ شد و د درسا و د کلاسا شروع شد، آغاز شد. در نظر ما بلکه کنفرمه اولین وائس چانسلر از مو کسته د پاکستان رئیس هر دانشگاه گورنر یا والیه از معاون چې کسته وائس چانسلر گفتم شد. مثل تمام کارات دیس کی وائس چانسلر مدیر یا معاون است، لیکن قانوناً کسته رئیس هر دانشگاه، چانسلر هر دانشگاه، والی امزو ایالتا، والی امزو صوبہ یا گورنر صوبہ. دیگه پروفیسر کرار حسین نقوی اگر اردو زبانه پاکستان بود اولنا وایس چانسلر دا بلوچستان بود. ما کی دا افغانستان بندی بودم و مثالا کی اختتاب شده بودم دمو زمان یک رادیو از اینا گرفته بودم سبگا پاکستان ازهر لودی یک پروگرام از اسلام آباد پخش مکد کی دا پورے پاکستان دا ہر رادیو سبگا امور پخش مکد از امریکا کافی کده بود صبح بخیر پاکستان. دیگه من ازو پروفیسر کرار حسین نقوی را اورده بوده که مصاحبه کد خوب لازم یک بلو گواهی دیگه دباره نماینده که دا حکومت هسته هزار قوم، هزار جامعه، هزار حزب، ازو یک سوال پرسان کد که هم نماینده چی رقم نفره چطور نفر است. عموما پروفیسر کرار حسین نقوی گفت که نماینده همیشه انعکاس فکری مردم خواسته. دیگه یعنی جمله را مثلا شما کوشش کن که بفهمین. بعض دوستا مگه تو بسیار اسواس و گواه میگن، ما اسواس و گواه ازی خاطر مگم که عام آدم بفهمه نه. یعنی هر چی که ذهن مردم همون نماینده را مطابق ذهن کو مردم مطابق ذهن کو نماینده را دا پارلیمان دا پارلیمنت یا دا اسمبلی رہی ملیا ہر جائے کی نماینده دا انتخاب مشه نه. یعنی نماینده آینه قد نمای مردمه هر رنگا نماینده شما دا اسمبلی دا پارلیمان رہی کدین اونمو کستا عکاسی ذهنیت شما ذهن شما چقدر ترقی کده، شما چقدر شعور دارین، چقدر سر کو تیرین، تمام چیزا دا نماینده شما معلوم میشه. دیگه یک مشکلی دیگه است که یعنی مطلب از یہ کہ نماینده خورا که دا اسمبلی رہی منین او رو باید بسیار زیاد احتیاط کن، او تر آدم رہی کن کہ وہ عزت ابروی شما را نگاه کنه نه دیگه دیگه کی انت چقی کده خود خورده گو جای فاتحه نه ابروی خود خورد کرنے نه ابروی شما را. دیگه ہمیشہ کی نماینده دا اسمبلی رہی نین چونکہ وہ اینه شما یا وہ ذہنیت شما را دا مردم نشان میده، لہذا بریزی بسیار زیاد فکر کن، بسیار زیاد سوچ کن. چلے بھئی روزہ شہر کوئٹہ باز دوبارہ انتخابات میٹروپولیٹن کارپوریشن کونسلرہ یا شہر والی نے دیگه اصل گبا کی ما مگم یہ بری ہمیشہ ہے بری عزیز انتخابات لیے بجیب دنا ما تمام شنیرام خواهش دم که ویدیو رو مکمل گوش کن. بعد نظر کو بیدین اختلاف حق دارین قدر ما یه غیدم نگفتم که هرچی ما مگم همون صحیح ہے، ما مگم ما هرچی که مگم شما حق دارین بلی از انتخاب کن اختلاف کن قچی نه. یک غلط فهمی دا بین شاید 90% مردم یا غلط فهمی ہے فرق بین رہبر و نمائندہ را کس خبر لگا. نمائندہ را ہم مردم رہبر مگا و رہبر کو نمائندہ شدہ میں تھا لیکن نمائندہ شاید رہبر شدہ نہ تھا. البتہ دا پاکستانی تر رواج ہستا یہ احزابی کی مخلصہ احزابی سیاسی کی واقعا برے مردم خکارنا اگر رہبر شی دا پارلیمان نمائندگی کدو رہبریت رہ علم وہ ریاست حزب رہ علم آئی گو دنا گسمور اگر بشو نیم زبر ماہ مگر یخیش از ماہ
د پښتو مګمیم زرما ټول ازما دا درجه ترجمه کوي مګمیم زرما یفیش ازما او تر ادما هم است کی دغه مزینی مگر چیز کې است مو ازما بشه لیکن اصولا رهبر کې است او کوشش نه منه کی انہیں پارلیمان بولا البتہ اکثر اگر بسیار زیاد مردم سر سے فشار بھی آ رہا کہ نہ تو رہبری تو اور نمائندگی ہم کروں وہ نمائندگی سی وقت رس کو تو لیکن رہبری وہ اگر خود کو نگاہ کرنا رہبری بری ہمیشہ ہے رہبری اس خود کو وقت نہ رہا لیکن روز میں خاص ان کی فرق بین نمائندہ بین رہبر بین مزید دو نمائندہ اور رہبر فرق بین شمو نشو بھی شمو بگم کی وضاحت بگم کی نمائندہ چی خصوصیات درا رہبر چی خصوصیات درا تاکہ در آئندہ مو امی اشتبار نقل کی نمائندہ قد رہبر یک خیال کنی اولنا فرق از رہبر اولنا خصوصیات رہبر چیا رہبر او انسان کی مردم را راہ نشون دیا نیلسن منڈیلا گفتہ تمام سم خبر ہیں مگر رہبر راہ جور منا اما ٹھیکیدار سڑک جور منا راہ و سڑک دے فرق ہے راہ غدر ہے سڑک ایک مخصوص راہ ہے دیگا ایک مخصوص جائے کہ وہ راہ ہے لیکن وہ سڑک ہے نا اصلی راہ کیستا وہ یہ کہ بڑے بلندی رسیدو قدم راہ جور مشا بڑے عزت عبرو قدم راہ جور مشا بلدے درس و تدریس تا قدم راہ جور مشا بلدے تحصیل قدم راہ جور مشا بلدے کنٹرول حکومت قدم راہ جور مشا دیگا وہ راہ قدر انالی نینسل منڈیلا بسیار زیاد خوب وضاحت کدا مگر راہبر راہ جور منا کمیشن خور یا ٹھیکیدار وہ سڑک جور منا یہ ایک رہبر یہ فرق رہبر قدزو آدمائے کی ہم ٹھیکیدار مگر دمولدم خود کرا رہبر جلوہ ملا رہبر منزل رحم تعین منا یہ خصوصیت رہبر رہبر ہدف تعین منا میں بارہا گفتم شمورہ کی پولیٹیکل سائنس یا سیاسیات تعریفائی متعدد در بسیار کرو گوناگون تعریفات در میں امو تعریف رخوش درم کی مگا سیاست تربیتی اجتماع برای یک مقصد خاص برای یک هدف خاص انور سیاست مگا وقتی کہ تو عوام را مردم را جمعیت را جامعہ را سوسائٹی را برای یک خاص مقصد خاص هدف خاص منزل تربیت منی مگا انور سیاست سیاست دخل بازیر نہ مگا بٹوم گفتبت کی سیاست دا کجارس دا شہید ذوالفقار علی بٹو گفتبت گفتت دروغ مکر فریب اینیش دا سیاست یعنی ہم امی تبالی امی کبھی بٹو راسا کہ جائے سیاست اصلی رہا دروغ مکر فریب گرفتا ہے سے کار کردہ شد مردم میرے نام سے سیاست دیشتا خب یک خصوصیت رہبر یہ کہ راہ نشوہ میں دیا دویم خصوصیت رہبر یہ کہ وہ منزل تعین منا و سیوم خصوصیت رہبر چیا کہ وہ دگرور نظریہ ایڈیولوجی کی ممکن قوما وہ مردم را ایڈیولوجی میڈیا کے اینی ایڈیولوجی بگرن اینی بلدے زندگی کدو بہترہ بلدے سربلندی اینی سے بہترہ وہ ویژن میں دیا تور دیت میں دیا وہ تور نگاہ میں دیا اس قدم نگاہ دنیا رتوق کو اس قدم نگاہ زندگی رتوق کو بعض ہدف ہم تور میں دیا رہبر انہی سے خصوصیات رہبر بعض دیگر خصوصیات رہبر چیا یہ کارای رہبر بدنا انہا خصوصیات رہبر شمار مکن خصوصیات رہبر یہ کہ رہبر خود شی فکر منا خود رہبر فکر منا کہ ما امی جامعہ را قدم دور بوبرم امی جامعہ را دا کجا بوبرم کی جامعہ از مشکلات خلاص شنا مشکلات ازی کمتر شنا ای جامعہ آباد شنا ای جامعہ ترقی کنا ای جامعہ پیشرفت کنا ای جامعہ راحت شنا ای جامعہ دا سکون زندگی کنا دا آرامش زندگی کنا زوری غیتا رہبر برای اصلاح جامعہ نظریہ ملا اینی قرار کنن اینی تر اینی قرار نکن رہبر ہمیشہ ایک قص کلو خود کردگا نہ میرا کی دار جائے بیاز اللہ یعنی جی بور دریزہ
یک دنہ کینٹین رہے افتتاح کو، یک دنہ خدا اکبر سمبوسہ سودا مشاور افتتاح کو، یک دنہ بیکری رہے افتتاح کو. دہی چدا قدر سرگرمی نہ رہا ایرے علم نہ بندے مردم عموم رہبر دغائی دی انقلاب و دغائی دی کی برے مردم نظر بگیا، نظریہ بگیا، آئیڈیولوجی معرفی کنه رهبر اونو غیر خود کنه د مردم نشد. و یک خاصیت بارز رهبر، یک خاصیت بسیار اهم رهبریه که رهبر از مردم کده پیش موره، مردم را از پس کش منه، مردم را راهنمایی نه، راه خود پیدا نه، مردم را از پس کوی نه. مثلا مارکس، ماو زیتونگ، مندلی جنا، سید اسماعیلی شهید بلخی، بابا مزاری، حسین علی یوسفی، اینینا کستا اینینا رهبر بود، اینینا امو کسا بود که سرون که پیش مرفت مردم را راهنمایی میکرد که بین اساس بود. مثلا چطور یک ملاح، یک کپتان کشتی، یک راننده کشتی او کوشش بنا که کشتی را از طوفان بر کنه، از طوفان نجات بدیا. یہ طرف گبرہ کی بیغامی بشا، او طرف گبرہ کی طوفان نہ بشا، او طرف گبرہ کی موج نہ بشا، مردم را از مشکلات بر کنه، از مرگ نجات بدا. اینی کلانترین مثال رهبره. اینا المای طرفی نماینده. نماینده اون نفر است که از طرف مردم و خواستهای خود مردم نمایندگی منه. این نماینده از ووٹ یا از رای مردم منتخب شده، در پارلیمان موره، در هر جایی که موره، چون نماینده منتخب مردمه، او از طرف مردم گپ میگه، او از پیش خود کو گپ نمیگه. اینا خصوصیات نماینده مطلب که خصوصیات رهبر رو گفتم که رهبر چی کارا بنا، مردم راه جوړ نه، مردم را طوفان نجات بده وغیره وغیره، و چې پیش موره مردم از پس یا نماینده چیز کار نه کارای نماینده. فرق بین رهبر و نماینده رو بفهمی تاکہ مو برای سرنوشت خوب بهترین تصمیمات گرفته بتونی، بهترین فیصله بتونی، خوبتر فیصله بتونی. کار نماینده ای است که آواز مردم را، صدای مردم را در حکومت برسونه، یا ورنه کار نماینده خود چی منزل تعیین نه. نماینده امو فیصله ها، امو تصمیمات کی مردم گرفته که مو تو رو برای اینزی نماینده را اینی که تو در فلان جای برو اینی کارا رو برای ازمو انجام دی. نماینده باید از گفتی مردم کنه. وقتی که سرپیچی کدو نماینده نیه دیگه، اشتباه شده، در انتخاب چی اشتباه شده. بالعموم نماینده دا پارلیمنت که مو پارلیمنت میگی، اسمبلی میگی، یا دا جمعیتی کی مجموعه کونسلرا، نماینده شهروالی، نماینده میٹروپولیٹن کونسلرا، یا دون جی مثلا مورا گاب مگه نه اینا که مو دا انتخاب مو خودون مو انتخاب کرده پیش رهی نی از طرف از مو بجنا مورا اونجا اینا که استا قد مردم را مورا، از مردم پیش را نمورا. اینا بلی گاب مردم عمل منه و از مردم کرده پیش نمورا. اینا باید قد خودی مردم را بورا، چون مردم اینا رو نماینده گرفته. اینا از مردم خود پر بال نکنه، نماینده خود از مردم بال نکنه. بال گیرید بس بی خزو کنده اید. مثلا یک وکیل نمایندگی موکل خورمونه نه، اون وکیل کس نماینده ہے. یعنی یک رضا آخری مقایسه دوباره نه یعنی دوباره نمایندگی شمور منه، در جایی که شما رئی کردین وہ مجھے نمایندگی شمور منه، در حالی که رهبر خود چی راهنمایی منه. رهبر مگه بین اینی ترکین بین اونو ترکین، رهبر راهنمایی منه. نماینده آواز مردم جور میشه، در حالی که رهبر راه نشون میده، راه را برای مردم هموار منه، راه جور منه،
راہ نشو میں گیا. نمائندہ کیسا ہمیشہ بلی مشورہ بلی فیصلہ بلی پیشنہادات مردم عمل منا مگر رہبر از خود کو ویژن در رہبر از خود کو مردم را ایک دید مخصوص میں گیا ایک نظر مخصوص میں گیا ایک ویژن مخصوص میں گیا. نمائندہ کنجغے مردم مورد در حالی کہ رہبر از مردم کده پیش ہستا. و باز اینیم دفعہ چیز کار شده اینیم دفعہ مو نمائندہ ندره نفرای جالی هم دا نمایندی از مو جوشت. مثلا اینی جزارت من رو قیل هم دا مو یک رای هم نداره ازو خاطر کی وام پٹکانا شما مرا ووٹ ندادین رای ندادین از ما چی پرسان بلین. لیکن دا پاکستان دا حساب قانون مو حق داری ہر پاکستانی حق دارا از ہر نمائندہ حساب دیگر ہر پاکستانی حق دارا موز نمائندے دیرا بکتی ہم دا حساب قانون پاکستان حق دارے کی حساب دیگری از نمائندے خود ہم حق دارے کی حساب دیگری از نمائندے پورا شعر نو نمائندہ تناز کوئٹایا موز بیخی حق دارے کی حساب دیگری پورے پاکستان از نمائندائی کی دا قومی اسمبلی رکھتا ہے دا اسمبلی دا پارلیمان مرکزی رکھتا ہے صوبائی اسمبلی رکھتا مو حساب قانون از تمام شی حق دارے کی حساب دیگری پرسان کرنی کی تو چیز کار کرے چیز کار نہ کرے. لیکن اخلاقاً از درک مو حق نہ دارے کی پرسان کرنی اخلاقاً قانوناً حق دارے یعنی فرق نہ بفامن امو طرح گورگیچ از یا دا رقم کی امدہ رقم کی امدہ مردم گوکس مگدہ 60 کروڑ امدہ یہ گوکس مگدہ نیکس امدہ کوئنال ولوا خور داری تمام پیسار چون مو اخلاقاً اسی حق نہ دارے چر مو ایج رائے نہ دارے اور ایج ووٹ ایج نہ دارے نا. لیکن بھائی سے قانون پاکستان از حساب قانون پاکستان وہ زیرا حق دارے کی پرسان کرنی اینا دنام ازمو کی پیسہ مگرہ اردہ کجام یعنی مختصر یک دنا غلط فہمی بگم یا اشتباہ بگم کہ دبائن مردم بود کی رہبر و نمائندہ را یک چیز فکر مکت با میرا کوشش کردم کی کمک تحقیق کنم محقق ہونیم کا جو پیشم پٹکا کنم خلاصہ ہے کمک وسائل زیاد شدہ دیگا وسائل تحقیق کمک تحقیق کدا بلدیش مو ابھی برنامہ را جوڑ کردم کی مو فرقی نمائندہ و رہبر را بفهم امیدوار ہستم انشاءاللہ کی آئندہ مو نمائندہ ہائی خوب بڑی منتخب کنی نمائندہ ہائی کی واقعاً آواز از مو جوڑ شنا بورا پیش و تمامی پاکستان تمامی دنیا ہر کس کی نمائندہ بڑی منتخب بنا ہر کس کی گو کسر رائے ملیا ووٹ ملیا واحد نمائندے شی ترجمانی امزو افکار و خیالات شرا کنا و مجبوریات شرا و نیازمندی ہائی شرا ضروریات شرا مشکلات شرا تمام رد نظر دے رہا. امیدوارم کی فرق نمائندہ و رہبر برائشم خوب صفا گفتش لگا ماشاء سلامت بشن تشکر